شغالي شيخ زاكير شيخ فلان شيخ فلان شكامبو بيسنا ناس ينتا تعريف ينبزرو ينتي يليك يتصل ينتا قدر يتبن بن باشيخ مراد نا باشيخ أصغر سو ينتي دشتي قتل نا تبجمت بن كنا قدر يمت بن چی خریدت بن میزر تو هم از زر آفرین قدر کجیت میزر شاول لسنا قدر دو تزنت سوال به قدر نسان زدیت بنیا علمی قدر نکوی مقام شناخت کو یرادن بن نچار متا روحانی لمت بن یعنی تو زره سوال بچه دکتر بیا کرده تانچه دکتر نور کرده تانچه دکتر وہ مطلب نہیں ہے ده مقام علمی که به شخصیت و نزیتیس کمی کدام کوی حرارتی که دنی حرارت میاد به دین لدوگا نه علمی حرارت نه درات نه چنگا چه سخه ما چنگا ما درس جدید روحانی ضربت سوسد با چامت نسین با چامت پین باز تیزت پین کب ضربت چامت سه دهیل تکدوک سے مکتب ستوله حلال حرامی سپرل سب سے چیز من ناگوار سپرک زرنا تحمل بسه برداشت بسه واقعا دیر یا پنا گیر بنا تا پتا چندو اپا شیخ مراد سرچی کا زیارت لوسه ده زنا ایران لید مسافر خانه جیتو زوار سمنه من دوم نه اعتقاد سوسه توپما سومه تاسو بجانا اپو چیدو من ذکر الهی اندو کنچ انا من داون چیکس بلک تاسن نو یران گاننج جونگا فلان برسو دنه نام نایو دیر دیوتیر یا نو ماچنا اراغا یتسنا ینتی یت بی فیسیلیتیز نا امکانا کوری لافوس بکزیده ناز ناری لافوس بکزیده سپره مطلب پو تو چیک زیغ بنجوده حسابو لیکن خلاص داره ینتان چیک نعمت فراوان تاسیدنا لیکن ینتی زرزونا دوگزونا گونزونا لوزونا نگاه نردمک توممت نونوزنچی من اولی که دی اپوچیس برو من خنتیک سر خنتیک چان سندی من نگاهی دن پلمانا هی زرزو چی بیندو گونزو چی بیندو زازو چی بیندو ینتان نه نزر بناوس من تکسر بینده چی ودي أنا أبغى أزوج تاني تيجنا مانا بمانا أمانا ليه وما ليه شيء بتجي ما جالس كم بقول لما تسد باتوس بدري لكن هتس فروني كسامبات tempo سريع غونزاني تاني توقزنا إنسان لا مشكلين دانز لا مشكلين وسط تيجي فوتان سمين شمن أبغى جوهر دي كنا ينتهي ديسبرو كونز دو توقف ينتهي كم بتسمينها نلا يري غام غاوي نقدر تطلب مشكلات گرفتار كتر فوقسه چی كزر بنا در صحیح بس سنبت منا اودر روحانين كنتز يرما چوت سبا يونزر اهميت تانسز گوزگوی که چرچو لیکن نتما قدر مت بنزو اودر روحانين ده علمان قدر مت بنزو چی زر بنا با این دلیل مختصر چیشی که قناعت بس بهترین چیشی نتا تامتسو دیرین ينتظر انتی مکتب استاد پوی سب بزی کیمو دغدغو چی که نزر بنا نی تنخک مکتب سنیا تمہیں دیگا کمیٹی پن سن پھر وہ کمیٹی پن کے انتظار کنتی استاد کی سب سے زیادہ مشکل پوچھی کرو چی کرو حجود آری گراخ سے نانے وانا گراخ سے میتے ہیں جیسے کیوں سے نرگام لوگ سے کنتی مکتب استاد کی سب سے کیمو پریشانیوں کوئی کنے چیز ظاہر چنا کن خوز رہا واو جو ازر نے انو اچھی تو نظر میتا لیکن دان فرشتے ایک توب سکتا نچان داره دیستیگی لولی که استاد من ناتا و نچا سب گواتان سیا مکتبی که استاد لا ینتظر دیرین روز شب ولادت با سعادت آبا عبدالله دون نکرزر مکتب چیگی که استاد لا تنخد سم چیز باشی گیزرات سم چیز باشی گورمینی چوبرسی چیگه تنخد سم چیزو چم؟ 30,000 دیدن حتی اقل پرستیس کنم تامتز چبرسی که میخواسته افسر چی که کمر بزنه که گود سب بس تانس بیده افسر کلا تنخواه زن چم دو که زوجی تن کویران تیده چم بده این سوغت بکن نلتا چم سیار کل مخیر بزن و خواه 20,000 30,000 زربا مخیر یعنی یا زربا فخر اینده ينتظر كواتم دكتور 1,00,000 سوبر دكتور 90,000 اجني سر ابي كهوه بدنيه 90,000 بتورا وشيغا كنت بوست بوتشيكه ها اما زوت وين كيف انا خاوم في
نظر می مقصد تو شاهدی مثال نمینه اندان چوب چوب کنسین در یک کادری نظر چینه یا چا بلدینگ پو 3 منزله تانسل یا توپ کنکران افشونه انیو منیمت یا پوگمو اکی تانسل دان لوکر اندو شرباز دم صفاتیک بندو من نو دنا اونی که قیامت نمسئولیت اون چینه من دیتا یا بلدینگ چی تو ما دیتا تام نظر سوی نه کنن نرام نداشت دوچه نناز دیت چیز دم سیازر بند دیتا آریک به هم بلدینگ چی تانسل دو دیوی نامپزه دیولا کلیک تانسل دیدی نامپزه یا توپ به اپونا پیاده چیز بگم توپ ساچی بشی چی بشی و ملاق نیماتا نسکم سه زچه شدیو نیماتا و من جیکچا جولچا سپرونی دیانو که جوجی نبونی تا جو نراحت مشن آینده میاد که میخوان چه بسه نزیان و دیشب کن مکیان زرچه بسه شدی 30,000 چبرسی که نکره نتیز جناب محترم زاکر صاحبی فقوی تنخی 20 پیانو که انتظر نه دیرین مکتبی استاد چگیز یریب شول آداب سبچین یریب شول اخلاق سبچین چای که توقع یون چمین خوران اگر بچه یون چمین کو فرشته من کوازار گسپت تومر گسپت دان انیو گوشت چند جد نکرده نه ماجق بفین سیگر بد یا نه انیو کرد دان دخون چش گسور گسپت شال چش گسپت ویرد سکور بکر گسر دیون گامدی عالم طبیعت میزوج و سلچه که هستن و در مکتب استاد پولت زم تان شایسته دو گیزر چه کم سے کم پوزر بنا چیو چه تیجه بسن زرا یرز نه یرز آفرین تا چیز هست دان یرز تانچین زره من دی دیوتک 4 گوشین زرین دی بنا لیکن نظر دیرینی وقتی تقاضانا روحانی عزت چیک آبروی گانجک چیننا کوی ناپیانو گد پیشو بزدی سونا نیامبوش سخنا تعلیم چیک سیل چوک چیننا عزت مندانه طریقه چیک انیل زندگی به در خدا شاید جو کرگی لیکر روحانی انیل گیت نیتا چوک گچه شک کتا چیه سومیندو بچه پروژی چیه سومیندو مشتر کو چی که انتظر چا بچه نیز با فوجی شان پنشین اولو تنهای اومدو لیباز اومدو گرم زچان نرم زچان اومدو با شقت اساسونه برگرد چای برزین گیتمیندو چای تنهای گیتمیندو ایشاب چه چی بچینده بیچارون دی ناخ کس دوگته کنتان شقت چا بچه فوجی سوچی لازری دینی زشتی پولیشی گچه نکالی بچه چه آدیز روحانی اوضاع بو ینتان پبلیک ذمه داری قیامت ینتان چی بچه گورنمنت جو رسول 30,000 تامینجا یری مکتب استاد بلیران در یری زمین معتدل ریت پر 25,000 که توتان خدا شاهد یا 25,000 بک قناعت بس انیو سوچیم شو سوچیم کری زندگی روزگار دنیا فی سگانچیم تماس در صدر محترم تیان اسمت دیچه پھر بیس پره چیک چیک دی یرا تنخواہ سمجھو مثلا ایدی تنخواہ 25 که گیل نمازر یا یوک پیاد نظر بگنده 25 که نیوک پیاد نظر نیسی رسی 25 که نگیل نیوک نظر دران داره گیت توس پیانو بجلی فیزیو نامینو شک پسخی کنن ما بیاد دیمیندو چی چون تکر کمر بزن پیچی پیچی بیلیون دامیندو شک پسخی چون مفید دی یعنی من شک پسخی کنچی مثلا کیا چه چیک میشه کم کرگی رو پته ماس خادی که اتکن لرسیده دالتا زده دین اومد زربنا کیا من اسکامبال لوکانی افره چیک ریتنی زینو چین سامبا پاکار سرکی نکرده مادی که دکان الله سنتون فیتو و برخورد کنن الله مکتب سر کنن الله یول آواد بکنن الله زرین ہے بهر لسوسه دکان الله دیو زرمین دی ما انتاس بده تماسی منصفانه طریقه که من زنده خدمت لا شرط بس که من دیو تامن ما مزر بنا کس پران نگلو تفچیک لذت چالو شمن جمعن یاری داره دین غربت طرف لشاید بی علت نیست جس پران استثناء قدیمی علمان قناعت ندسته چل سب کنو چون سو جدیدی علمان لب وقتی دی احتیاجات روز حمله که حسنا منسا چیک چی که دو پمین ما روزگاری فرس خوشی و ساشاد
من دارم از ینتی من وجدان نداشته بیس برام اتن گامی وجدان نداشته زره داره گاه جواب چیانو یول پر روحانی ولی چی ما دو پنجوز رنگ چه تا مسئول چی زوشی یا سونا سو رابطه گت پنوه یاران چی ما دو پنجو یول پیکازر بنا یول پیک دو سه چیزو پینه زیرا خب دیس برام جواب میده جنیول پیکاب شوی پیشنی فیشینو والله چیوندو شینشیلان چرباسندو سنمی گرجنجی والله فتسناسی روحانی نسبت وسیلاسی حاصله آمد و نسامه پنون سرزگان که رشک پول دان درک پتینگلو میوانه پنسور دی باشه پولسا پس درک جگوتا چون می لامپنا تاری آری एक कोणीले अंदुक से पते देगा पे छू के बाद का पे गेम पुर के लगा गेम पुर स्टिक पर कामरियत कंदन दे पे सुसा मतलब सीधा सरजना था چند درس روحانیون زدیک بچه سومیت بی سببی که چوز منه چوزجو و چوز معجزی که لبشمینه جمعه یونه جوان سر اخلاص من چوزجو زبانه خوب شاید پنیت کم کتونه شهری که شکوه نویت کم کتونه شهری که شکوه مکنون ازیلونه یعنی چی بچی دیگه نگاز که آن دو پر زرزاشی توکایی بسی نه خبرشی عزیز من نه یلی یل پگا جواب چی که آباد سوس من شهر آباد بشمن شهر آباد پو شهر آزاد پو نه میری گاوی سببی که ایریس کم بچم چک آزاد نه آباد که تو شنه کی تقویت این آمرکز بگه یاران سکه یل پو برباد چه اسکی کرام یم پو برباد چه دی یل آباد بکن سا آباد بکن نم آباد بکن لا خدا شاهد روایت حدیث مجاهد فی سبیل الله خدای لمیان جهاد بس کنه تو پیغمبر خدای فی اپو مدینی کنمت جی گجان جسم اپاجی گت پنسوگنا اپاجی سرمینتاب زمان اپاجی کمبو خلی شو تماسوس آیاتی تقرین جگال چیزر بد پخلق جگه یونچنده چیزر بد برمبو چمو وده تقرین جگه نو کمبو خلی سوسه دیگه خاتم پیامبری فقط مشرکین جام که وسیله یاد کنن گما سخت سخت تجاسس اول بله چوتاس چامالا چوتاس خرمالا چوتاس لوکس کاماله بنا اپیجیزا شوشیاجی پیس اپاجی می پنا نافگو دم چه بسه زیپ دیگه نه پته می پنزه بده اپو آن پنا لوکس لی بنا اپیزش وا ولی پیگان نه ام خرما با دن چوتینه یا حد بود نکیامان شد و باقی سعی کنم رامات زخم ستته پیغمبر جای سوسمه یه جو اپوزخ پاییست ها سرجان سوسمه یکم کم بخوره سوسه دیانو کچان ملاقات نه الله بکسور چوته اندوکسه دیزه پا گویتایون کاما دای برو پیگادیان نک کامره گام چوسه دوکسه گیت پینچه پده یا ممکن است تو با سوسه اشام چکولو پره پیغمبر جای سوسمه تا اپوشیش اپوزخ پاییست راجی به چی سولانی پیغمبری سخت پیجان سوسو نه سوسه انو کلوشین نه آل نه خورما نه جامعه چما شده این سوسو بزو آلو سون یا لامبر لطفچین یا جای لطفچین پیغمبر دست شما نه نو کار نه چون نشین دین سوا شتان یعنی سوا تمام وال پگاره یا چند پول پیرا از سینیره پیرا یه فشار باشد یاران لوما سوسو که آتی کامای پنیمت پی کجا کنه ها آتی کامای یاران لومیه نه لبنان پیش چیزه زرا و پیغمبر دستوس که سوسنده است که لومیه نوکیانو چی تمام دوکسه اپاجی سوسوشه دریمیه چیلو اپاجی سن سوسو گر زرچیتا پیغمبر نه آگنجان آرنا پیغمبری سو زخمی سوسه سو شهید سوسه سو شنوانی کله سوش تیکه کله آرنه وادلا اپاجی سری کلا جمعه من خدا شد گندهش تقسیم هستم کردن جا انتباه من آلا چی تو واسه زفین تایید ما پس دیگه سو زخمی سوسه دوگه اپو بالان سوار سینگ کماری کلپا چرده ای کاما چرده ای شیسه جنازو کردو تا پوسنی کار بچه مختصر بس که وقت اپو جیوسنی لقبان چیکسون جای چه آرد پیغمبری فقوس کردن یتسو کس دیگه معذرت خواهی باز
یا رسول الله نه مالک دیتو آزار چیزهای نبود سه دیتو چیکن شده مثلا پیغمبری که بزرگ نبود روایت معتبر روایت است پیغمبری اده غرغر سومیده سرگه کسبیده کشق بیمی لقبا کره باست آنسنه کسل بیونزلا کران کاف سوین نگران چیک پریشانی مسون ناچت هایانو جنگ بسیون سدی شهید سون کنون زخمی فوق کنون نه کرس کسب حلال بس که اونس کنی اده لقبا لازیت سون کن پودی لقبا ندی شهادتی دیک سرگا بیمی کلقبا ندی توقس توزیم دیم فضیلتی چی بس اسنابو دیگه چیه دیفرنس دزربنا یعنی نه یاری گاویانوک سالز با دالز با چانشوت با دیون آرماشه شک دیون نه یاری اب چوغو دکتر با انجینیر رونید به لاس بودzik یاری اده کلاقی ناو پیاندوکسه اده یولیسه که بینکن بو ملاق بو سانمو دیو که اون سزاچس بولا دیو لکسب حلال زربت اده آنوک نه نسل صالح بینچین گیلا نسل بینچین شعور بینچین زکاوت بینچین هوشیاری بینچین نی ادود نسل پسکون سنگان ایران دینی انوانی کا دیرینگان ایران اده اتاپونی به کسب حلالی به لقمه حلال پی که سوسل دن کیون سے دیرینگی مجلس پہ حسین محبتی کے جام چھ سوسے چھ میں لتوا ایک حقیقت ہے نینگان یری یلون آباد باید پو نگان یری اده گلالس پو یرس سمجھ دکتری چچنو انجینری ضروری این یاد گلا منا لپاس سم اسکو زم زندو ٹھک ٹھک چیک شده درگتی به ما کچیک دو تو فیشن بیسید فیشن بیمه با من لا خارج ممچوک سمنه چیک بسه کون ظاهراسی که دلچه منده کلی کریم اسکوچه و فضیلت چشین اماز باشکیق تو سلقبا لکالق گوش از بکس زلت چشین حالا که دو اشتاین یری لپورا یری گرامبولا یری میکولا کلینش کوس بکتام چک فساد ایجاد شد امی لقبا برکیق گوش از بنا امی دخون بچته چس کتام چک فضیلت دو پتایا تا نینگانا یران دو چوکس دین چک انحراف چات ہومنا اب یو مختصر وزرد من یران ماتم لبنا محرم یانو گامدی و حسین من تقصیداز امستریمون کن در رجاس جوان گامد یم موچین دی موچسی فضیلتی بنیاد چیود ایتو جخشید دی موچسی فضیلتی بنیاد چیود دی بنیاد پوچی نیزر بنا خوب دقت باشید کلنگان یری زندگیانو درنگان یری دینی که مکربانگان یری علماء یری بزرگان انبیاء اولیاء که جو یران ای زندگیانو یران ای زندگیان زم چنگان چیود دیس پرازر بنا انتیزه هن قریبی که وچن یری زندگی زن چنگان چود سوانگانی پتامد زن پرکشیلیت سوانگانی پتامد زن سوزانی پتامد یری زندگی زن چنگان دیوزو بسیرت تو عادت جو دی عادت جب چسب چیش چنی زر بنا من یری زندگی نشیب و فراس یانو دی زن کنگان بکتو شیسنا ندی کنه یری ایرد گیرد درکن یری خونه یری نیمه یری استیمه یری نمه یری امه کی زندگی رو بهینی زیاد منصق چی که متا مشکل بچی که من پولا ٹھیک بس مطالعه تا سوزا پولا من مالک یا عبارت چی که مثبت زاویه و مثبت پیش پولا مالتا منفی ولا پورا مطالعه تا سنه که تو یری زندگی بگذارم یری زندگی یعنی من پیانو یعنی من وقت پیانو یعنی منفیانو همیشه دو زال بس دنیا دیگه چچین لا خیر فی یم کنو خیر چی بنا من جدی کارنا چی یمته مدرس بی عرفی درس بانگاز یتما روایت چی حدیث قرآن چی مزر بانگاز عرف اسپرات انزر یو اسپرات مدی زان انگان اسپرات لیزا انگان یری زندگی انو زان چی گرد نان چی این جنا عبارت بانگاز توصی انتی خدمت وزرد کربلا حسین ابن علی فی ابتداء زندگی کنه کونسه دی خلاصه و کربلا کونسه امت مسلمان و دیکن عالم بشریت دا دیس برای اسکی تو جوده هم عالم بشریتی فرز هم امت مسلمی فرز دی نهزت پیانو درس یاد عبرت چیاد نتیس عبرت بلنده درس فتانسه یا درس ولنسه عبرت فتانسه دیری روز ولادت امام حسین انتیکه نکتا سوال بنا شاید میری حساب سے جواب تا میں شتیانو نیمتن قاصره
چی قاصرت نظر بنا اهداف کربلا امام حسین حسین منی و انا من الحسین که کتونتز سبجت بدیو قرار تانسنگتز دیرین سوپت جوانونی مغز پیانو دوا کربلا درسگاه چگین کربلا یکنا درس لنچین کربلا درسگاه چگین کربلا یکنا دو چوز حادثه یکن عبرت لنچین دیرین نینتانی رجن کنو گرجو کربلای حسین نهزت بکنا حسین زندگی کنا مدینه ترک بچسبو عرفات یانس بچسبو مکی کنا حجی کا حسین فیق پولد جگان ده ماحول ده حسین فیق پی زکاوت نه هوشاری نه بیداری نه علمیت پی که پتا شد نه حجی دوران دگنا حکومت وقت جابری دی جمگٹانو نه حسین ابن علی دو تخص دنیا